अल्लाह नाम दोरेन यात माँ عبدالواحد دهواری هستم از به حضور مبارک شما ما یحتگان زاهدان استاد خدابخش بلوچ زبیر دشتی شما را سلام دیں پری خاطر ما یحتگان که وتی هنرزان تو هنرمندان ہما فنکار و مشمع ازمگران بلوچی ساز وزیمل اذا یحتا ملاقات کنگا خاص پمی خاطر یحتگان در حضور استادی هستم بنام واجب الله طاهر جان کوتوات گیشتر آئی پجار دن تو معرفی کرتے سلام استاد عبدالواحد عزیز حالت خوب سلامت پیش مارا ما بہرحال استاد ما شمار سیادل کرتا ما خاطر یحتگی دا که گیشتر شمار دنیا تها راج دی ما شمار ما بہرحال معرفی کریں و میں راج بزاند کہ میں مردم در سرحد زمین کہ سرحد زمین ادھر بلوچستان ماکشین خارش و زاہدان و ہمیں برزیں علاقے نا شامشین سرحد بلوچستان مغربی بلوچستان گپ جنگه انشالله که شما ما را گیشتر پجار بدید تو بگوشی که شما کی تو شما چطور ایوتی هنرمندی و ساز و سرود و زیمل و وانگو اشاره شروع کرد چاولا و پجار بدید من طاهر سرگرزایی هستم شا زاهدان سر زمین هم شا سند 13-14 سالگی اگه موسیقی علاقه داشتم و کم کم شدن در مجلس بزرگان نشتم تا که خوانندگی یاد گرفتم و به سند 15 سالگی یک استاد بایخان سرود جتنا یاد گرفتم و 199 نوار وانتم و گشتری نوارنی درباره گذشته بلوچان تعریف و داستان میتاند و شا پل بلوچستان تعریف میتاند و بعض دیگه امین نوجوانان عشق و عاشقین شعر میتاند و انو که میشن استاد عبدالواحد جان تیکی نکنشت ما گو همراهی گوتی براسان گونا گروپ گلستانی شبتاکی سراوان ما همشه گندءنند دیوان برجام داشتا گوتی استادان گامرا ما استاد دورمد آذری و استاد محمد شریف حسین زیا ما یہ تامرا جو کم کم لوک گرانا کہ وہ بلکہ پچ میں بھی پد مشما وچی گپا پد مشما رنگیری کریں مشما جوسپدی کریں انشاءاللہ جی شرمند چاروں کا عشت واجہ طاہر جان نندونیات کے شمائش خود کے واجہ عبدالواحد دہواری گونسر کماشی ابو اگایت تو ہنو واجانی پتہ دیوان میں زرتا گوتی ساز و زیمران کے دا واجہ وانگائن مرچی حالو نازیں کش افتا کیو یہ دیگا بازیں تہرانی تو کا کہ جوانینو کلانینو بلاہیں استاد دا نشتہ دیوانن تو ہم نیادم کہ زاہدان راو شائگان دمگن کے وہ دام واجہ استاد عبدالواحد دہواری گوتی ٹیم بزن گروہ گلستانی ساز و ازمکارانی گوما کے آہنی امراداریہ کنگائیں واجہ محمد شریف حسین صحیح و واجہ در محمد آذری واجہ عبدالواحد دہواری و ادگا بیلومبل کہ ادا ساڑیاں تو ادا واجہ طاہر جان سرکماشیا ادگا بیلوم بلانیا کے دیوان بیگائیں تو ادا بازیں سازگر و ازمکار کے زاہدان تو کے استان تو واجہ گندو گدار کو تگن تو دیم ترا معشمارا آواجانی ہم گپ و حبر بیاں اہاں لما گوشدار آئینن و اہانی سازا و اہانی زیمران و اہانی وشیں بلوچی حالو شفتا کی و نازنک اور یہ دیگر چیز کے ہستم علامہ شمارات دوست بنتے ہیں جی شرمند چاروں کام عبدالواحد دہواری طبیعت انچو حاس نہیں کہ واجہ گردگار بکنت بزاں واجہ وتی چمانی مشکل ہستن کہ بعض آئیے بینائی ہم کمزور ان تو پدا بھی وتی کمک کو بسات مطابق ہنگا پا بلوچی زیمرو ساز و دیگر چیزانی واسطہ واجہ جہد سطح کردند کہ مدام دور دراجین دمگانی تو کا گو واجہان گو کلانی استادان گو پہلوانا نیندید تو دیوان کنتنت ای واجہ وتی مہرنت وتی بلوچی زبان یقیناً آئیے مہرن کے درشن کنگائیں تو یہ چیزاں مارگا نہیں وتی تکلیفیاں وتی نگیگیاں مارگا نہیں تو دور دراجین جاگہاں روگائیں کو ساز گرو ازمکاران دیوان اڑ دے گئیں ما اکرم دے پدا واجہ عبدالواحد دہواری و آئیے ٹیم ہے واجہ طاہر جان بلوچے کے زاہدان دمکا ساڑی گوتی سازگر و ازمکاران در سے بیلو ہم بلانی دل جولان کیا اکرم دے منتا گریں
और देम तरह माँ कोशिश करने के वाजानिश मरा गेशें मालूमदारी चीज़ इंशाल्लाह माशमारा गोश बिदार आए नो बेश कुनाने नो बिचार आए और वाजा ताहिर जाने गेश्तरे का पुत्राना ने यक बहरे माँ दीवान तो का शंक पुता के शुमा उदा आहाँ सरजमिया गोश दाश खुद कने नुमा शुमा ब्याय गोशदार हैं इधर पशकप तक तो बहरा एरा जान जी शर्मंदे गोशदारों का इदा गोशदार दीवान है ईदगा 12 में देख के हम शुमारा दोस्तों पसंद बीतते हैं दर्जा में हुनरमंद